مريضي ما يعرف شيء ذا. طالع. جاي ما شكله ذا جاي. لا طيب على تقول ما اعرف شيء. حاول حاول فيه، حاول. شوف شوف لا يكون ذا مقفل بس. مفتوح. بعد قلبي بسم الله. بسم الله عليك يا اخوي. بسم الله عليك، بسم الله عليك. عليك شر ان شاء الله. هذا اللي قافة يا اخوي. اللي قافة. اي انا قاعد اجله. مساء الخير. حياك الله ابو احمد، حياك الله حبيبي، شلونك انت؟ زين؟ شو يضحك؟ مبسوط. مبسوط، يعني ما قلنا شيء، تونا نتكلم قلت لي مبسوط، مبسوط عليه؟ مبسوط على اللي سويته. ولا تطنز علي انت. انتبه ترى ما في عندي الا مرد انا، مردك مرد هذا تسمعوه ترى، اذا ما شفتوه ترى انا مرده. ان شاء الله. نعم. ان شاء الله، انت ما عندك الا المار. ايه ويش اللي تاكل؟ تمر. انت جايبه على ايش ذا في طعام ولا بدون؟ باللوز. باللوز. اي اليوم الطبخ والفعالية. ايه لذيذ. لذيذ. ايه عمودي. هلا وغلا عمي، شلونك؟ طيب؟ هلا حبيبي، مساك الله بالخير والكرامة والمعزه.